The painting جو ارے کنا گول ہندا اسکہ کہ ای دہن پینٹنگ اس جوڑ کیو ہرا بھاز یونیک مرے، بھاز ڈفرنٹ مرے، کیونکہ پینٹنگ تو ہر کس خنانے تو جوان ہمو لگیکہ کہ مچہ کریئیٹو ہچس مرے۔ تو ای the idea T best کہ بھاز کاریم کریٹک، بٹنس تے، اسٹونس تے، ایون گلاس تے استعمال کریٹک۔ تو ولدا کنا امی ہم کنا بھاز مدد کرے، او ہم آئیڈیا تس، ولدا ای ہم داٹی کاریم کریٹک، جیولری نا کاریم کریٹک۔ اور دا جوان ہیت تو دا ءِ کہ دا کاریم داسکان کس کتنے ہم نے۔ تو دا پینٹنگ ءِ اور پین ہم بھاز بھلو بھلو سائز نا پینٹنگ آک اریر۔ تو او تو داڑے کنے موقع ملنگ کتو کیونکہ داڑے پین ہم آرٹسٹ آک اریر، اوتا کاریم داڑے ڈسپلے ءِ۔ تو انشاءاللہ اگر فیوچر ٹی دن مس کہ ای تینا ایگزیبیشن ءِ کرفیٹ، جو ای کرفیو انشاءاللہ، تو ایٹی ولدا تینا غٹ کاریم تے ڈسپلے کیوہ تاکہ مخلوق ہرے اور خوش مرے۔ دا تو ارے کہ ہندن زیبائی کہ جیولری یوز مریکک، لیکن کنا کانسیپٹ دا ءِ کہ دا جو جیولری ہے دا مائی نا کاٹم اٹ لگوک ءِ۔ تو the if کہ خالی مائی، ای ہر انسان، مائی مرے یا باوہ مرے، انت مرے، تو ارٹی تے کہ پازیٹیوٹی نا میسج داٹی تننگ ٹی it کہ سوچ انسان تینا داخہ خوبصورت کے، امر کہ تینا انسان زی آن خوبصورت کیک، انسان تینا سوچ ءِ ہم ہنداخہ خوبصورت کے۔ تو دا پینٹنگ ٹی ای پازیٹیوٹی شو کیک ٹی کہ ہر انسان تینا سوچ ءِ جوان کے، سوچ جوان مریک تو انسان نا زندگی جوان۔ مکس میڈیا آرٹ دادے پارہ اور کولاج آرٹ ہم دادے پارہ، بھاز پن ءُ، لیکن مکس میڈیا آرٹ اور کولاج آرٹ دادے پارہ۔ بھاز مریکہ کیونکہ اسہ تو جیولری نا مرے، ولدا خرچہ ہم بھاز بریکک اور ٹائم زیادہ سے لگک کیونکہ نے پینٹ ہم کروئی مریکک، نے اسکیچ ہم کروئی مریک اور ولدا نے دا کاریم ہم کروئی مریکک۔ ولدا دادے فریم کننگ بھاز بھلو پروسیس اسے۔ تو منتھ اس لگیکک، مطلب اسہ مہینہ اس لگیکک، 2 مہینہ ہم لگیرہ۔ تو ڈیپینڈ۔ جی، خوشی تو بھاز مریکک، لیکن خوشی کنے دا ہیت آ مریکک کہ کنا کاریم اگر اپریشیٹ زیادہ مرے، کیونکہ ڈفرنٹ کاریم ءِ تو ای نوٹ کیوہ کہ مخلوق بریکک، سلیکک ہنداڑے اسل، چڑ چڑ بریک تصویر ہلیکک، تو اٹریکٹ کینگ مخلوق ءِ۔ تو کنا گول ہم ہندا سے کہ مقصد کنا ہندا سے کہ خواہش اسٹ کہ مخلوق ءِ جوان لگے، اگر ای جوان کاریم اس کرینٹ تو ایلو ہم جوان لگے۔ تو ای تینا مقصد ءِ کامیاب مسنٹ۔ ای تو خالی ہندا پاوہ کہ انسان انتم کاریم کے، ایٹی ارا گڑا ارے کہ انتم کاریم، مطلب اگر تینا خواہش نا مطابق کیکک تو او دا ارے کہ اے کاریم اودے خوشی تنگے، اے کاریم ایلو ءِ فائدہ ہم ایتے، ایلو ءِ خوشی ہم ایتے، تو او کاریم ءِ او ضرور کے۔ اور تینا اگر خواب تے نم داسہ پورا کپیرے تو چنکو زندگی سے، تو اگر نم داسہ کپیرے تو ولدا تو ہچ فائدہ افک، افسوس کننگ۔